فائنلي اسان پهچي ويا آهيون ليڪ ويو پارڪ اسلام آباد ۽ هي راول ندي جي ڪناري تي به ٺهيل آهي ۽ جيڪا بوٽنگ وغيره هن ۾ اندر ٿيندي آهي اها سڄي ان راول ندي ۾ ٿيندي آهي. سو هي اسان جا بيبيز راجيا راجيا هاديا هيلو هاديا هاديا لفٽ ئي نٿي ڪرائي. هلو ٺيڪ آهي هلو ته هلون هاڻي اسان علي کي فالو ڪنداسي جتي جتي علي ويندو اتي اتي اسان وينداسي. سو صبح ٽائيم تي راجا بازار مان ٿي آياسي ۽ هاڻي هن مهل منجهند جي ٽائيم تي وري اسان هتي آيا آهيون انجواء ڪرڻ، ٻارن کي به گهمائڻ، اسان به گهمڻ ۽ شيون هتي پيون آهن سيل جي لاء پر مان ڪونه وٺندم ڇو ته مونکي خبر آهي ته ڏاڍي گهڻي پرائس تي ٿا ڏين پيا. سو ماشاء الله کاڌي پيتي جا اسٽالز ننڍا ننڍين ننڍين شين جا لڳل آهن. ۽ رائيڊز آهن الاهي ساريون گهمڻ جي لاء گهڻو ڪجهه آهي سو توهان سان اهو مان ضرور شيئر ڪندم انشاء الله. سو علي وڃي ٿو ٽڪيٽ گهر جي طرف ٽڪيٽ وٺڻ، شايد انٽري ٽڪيٽ آهي ۽ تيسين مان ٿوري رڪارڊنگ ڪري وٺان. ڪينڊي فلاس ۽ پاپ ڪارنس، هي مزي مزي جون شيون آهن. پينس ٺهيل آهن ووڊن، انهن تي نالا لکيل آهن ۽ ڪي چينز آهن، انهن تي نالا لکيل آهن. مختلف هينڊي ڪرافٽس. سو اسان ته في الحال انٽر ٿيا آهيون ته ڪجهه وٺڻ جو ارادو ناهي. هنن وٽ هي پاپڙ به آهن مزي مزي جا. سو علي ٽڪيٽ وٺي آيو آهي، هاديا پنهنجي اسپيشل سواري تي آهي. سو هتان اسان انٽر ٿيا آهيون ٽڪيٽ ڏئي ڪري. علي ٽڪيٽ ڪيتري جي آهي؟ 20 روپيز پر پرسن ۽ 5 سال تائين ٻار فري آهي. اڇا 20 روپيز پر پرسن، 5 سالن تائين جو ٻار فري آهي، معنيٰ راجيا ۽ هاديا جي ٽڪيٽ ناهي. ۽ 20 روپيز الائي اوڪي آهي. 20 روپيز آهي ئي ڪونه ائين سمجھ. ها ها صحيح آهي. جي جي هي منهنجا پيٽو ٻار آهن جيڪي نه پهريون کان ئي شيون پنهنجون تاڙي چڪا آهن. هتي سجا سجايا اٺ ۽ گهوڙا. تو اسان ته اها همت ڪونه ڪنداسين. ساديا کي ڏاڍو شوق آهي، مون کي ناهي. سو اسان وڃون ٿا علي چتو برڊ پارڪ هلون پهريون ڇو ته اهو بند ٿي ويندو آهي جلدي. صحيح آهي. هتي سموسا رول کائڻ پيئڻ جام شين جو کائي. سرهاڻ وفائي ۽ علي وفائي اسپيشل چڪن برياني اٿو ٻڌ ها بابا تان جي ان جو سڀ ڪجهه آهي مزاج جو. گرينري، بينچز، شيڊز. هن جي تان هائيٽ ڏيکاريو. او ماء گاڊ هي ڇا آهي؟ اهو برڊ پارڪ آ اندر. هي برڊ پارڪ معني ايڏو وڏو هي ڪيج آ. اهو ڪيج آ، اسان اندر هلنداسين. پوء هاڻي؟ پوء هلون ٿا. پوء مونکي ڀؤ جو ٿئي. ڀؤ ڇو ٿئي؟ تان کي خبر آ تائين مان ڊڄڻي آهي الائي. ماء گاڊ هي ڏسو ان جي هائيٽ ڏسو الائي ڪيڏي آهي، سڄو پڃرو آهي هڪڙو. ايشيا جو سڀ کان وڏو برڊ اويري آهي. سڀ کان وڏو. هي اسان جو؟ ها ايشيا جو. اڙي هي ڏسو ايشيا جو وڏي ۾ وڏو هي ڇا آهي؟ برڊ اويري. اڇا هي ڏسو آسٽرچ، آسٽرچ آهي نه ڪي مان ڀلان ٿي. هي آسٽرچ آهي. ها واه واه ماشاءالله زبردست. آسٽرچ الائي ايمو آهي. لڳي ٿو آسٽرچ ٿو. مون کي ايمو ٿو لڳي. الائي ايمو ته ائين جيڪو به اٿئي. سو هي ساوڪ ته ڏسو ماشاءالله. ماشاءالله ماشاءالله علي الاهي ڏينهن کان ئي چوندو هو ته اهو برڊ پارڪ هلنداسي. هي پڃرو ڏسو مٿي هل الله خير ڪندو منهنجو اڄ. ڪلهه ته مان ويم منال صفا ڀؤ نه ٿيو مونکي، ايڏو ته مزو آيو مان حيران ٿي ويم اڇا اهو ايڏو ايزي هو. اڄ جي خبر ناهي اندر منهنجو ڪهڙو حشر ٿيندو. سو هلندا ٿا وڃون. اڇا هن جي ٽڪيٽ الڳ آهي. هي آهي ٽڪيٽ گهر. ۽ هي آهي انٽري گيٽ، ٽڪيٽ ڏينداسي ته اندر وينداسي. هي وزبل ناهن ڇو ته پويان اس آهي هنن جي. ڏسون هاڻي اندر ڇا ٿو ٿئي. علي ٽڪيٽ ٿو وٺي. شوڪت خانم هاسپيٽل جو هتي ڪنڊي جو دٻو پيو آهي. سو دروازو کلي ٿو. هلو. اڇا هتي به نه هنن ڊائريڪشنس ڏنيون ته توهان هڪڙي مخصوص پاٿ تي هلو. اڇا. توهان خبر پئي. هاڻي هي ڇا آهي؟ پيرٽ. پيرٽ ۽ هي ڏسو ڊڪس ويٺيون آهن هتي. هاء اهي ڪيڏي سهڻي تاج واريون بتيون آهن. مٿي تي تاج اٿن. هاڻي هي سڀ گهمن ٿا اسان پڃري جي اندر. ها. هي ڏسو ته سهڻا ڪبوتر. هتي پکي آزاد آهن. ماڻهن کي پاڻ بچائي هلڻو آهي. پکين کي ڪو نقصان ناهي پهچائڻو. انهن کي بلڪل انتهائي نيچرل ماحول ۾ رکيو ويو آهي. هي مٿي پڃرو ڏسو. ٺيڪ آ، هلو هلو مون سان گڏ هلو تان. ۽ هتي مور، مورن جون فيميل ڊريل، ڊريلون مور، ها مين سي مور. هي بدڪن جا مختلف قسم، ٻيا ننڍا وڏا سڀ پکي. الله پسو پکيئڙن ماڻهو ميٺ گهڻو. سڀ قسمين قسمين ڀانت ڀانت جا پکي ڪيڏي محبت سان ويٺا آهن. هي مور. هاديا راجيا سانگ ڪهڙو ٻڌائيندا آهيو مور وارو؟ ها مور ٿو ٽلي ٻڌائيندو؟ هي ڏسو اسان جو مور ٿو ٽلي. او مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. ٺيڪ آ، هي مور ٽلي ٿو اسان جو. هي اسان جي ڊريل، هي ٻيا مور اصلي وارا. بيوٽيفل جاء، واهه واهه، گهمڻ جي لائق آ بابا. هي هتي طوطا. ٺيڪ آ، ڪهڙو؟ اڇا هتي به فوٽو ڪڍرائي ڇا؟ هي ڏسو هي طوطا اسان جا عام ديسي طوطا الاهي آهن ماشاءالله زبردست. ها هتي ڏسو اندر پکي، هر طرف پکي آهي. برڊ پارڪ، واهه واهه. اڇا طوطا هتي آزاد به آهن. هي ڏسو هي ڇا آهن؟ هي به ڊريل آهن، ڊريلن جا ئي قسم آهن. هلو اڳيان هلو. ماشاءالله هي ڏسو نه پکي به لڳي ٿو ماڻهن سان هري ويا آهن. آها ها مور ته ڏسو، هي سڀ مور آهن هتي. اچو اڃا اڳيان مور ٻيا به آهن. واهه واهه، هلو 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 اچو. هي سڀ مور، ڊريل، ڪبوترن جا قسم ماشاءالله. رنگ ته ڏسو قدرت جا، بس واهه واهه ماشاءالله. هيڏو هي ٻيا ويٺا آهن. راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو. راجيا ڪنٽينيو پويان اهو ڳائيندي ٿي اچي مور ٿو ٽلي. ها ڀلي صاحبن جي هي دنيا انهن جي آ بابا، اسان زوري گهري آيا آهيون. ها نه ايڏا پيارا معصوم پکي. ڪيڏي وڏي نيڪ آ. ڳچيون ڏسون. گاڊ. ايڏو وڏو سارو ماشاءالله. هي پيليڪين ڏسو زبردست. واه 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 واه. اڙي جيڪر توهان مون سان ڳالهيون ڪيو پليز هيڏي منهن ڪيو ڀلا شڪليون ڏيکاريو پنهنجون. هنن جون ڊيپ چونب ڏسو نه چونب ته سنهي اٿن چونب جي هيٺان جيڪو ڄارو اٿن هڪڙو جيڪو ٿيلهي وانگر چونب جي هيٺان هنن جي ڪجهه لٽڪي ٿو زبردست. هن پاسي هي ٽرڪي، هي ٽرڪي، هتي هي وري مور. او مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مار مسين.